چیزاں منی، جیسے کہ ڈانس جو انی بہ گئی، جو میڈیا پیش دار گئی بلوچی، اب مئے ڈانس نہیں۔ آ یک افریقن ڈانسے جو ما گوشی کہ بلوچی ڈانسے، بلوچی دو چاپی استی، دودے توکا مانی، بلے اے چیز منی کہ مئے نزوری ہے۔ او اے نزوری استا، مطلب اش کہ ما لبزانک گپ بوگا ہیں، لبزانک درشانی نامے، مطلب یک گپے تو عام زبان گوشے، بلے یک تکنیکی یا خوبصورت اندازے تو بیان کرے لبزانکی۔ نو فرض بکن ما لبزانک توکا شاعری ہستیں، شاعری اصناف ہیں، غزلیں، لچہ ہیں، سانیٹ، ہائیکو، دگہ نثر توکا، بلے اے ہم وشبختی کہ تو ہم بلوچی ادب توکا یک کاریائے۔ آ ترا معلوم نہیں، لبزانک توکا یک اہم ترین بہرے ڈرامہ ہیں، کسمانک ہیں۔ کسمانک یا شارٹ فلم یا فلم جن تامر، آ لبزانک اہم ترین بہراں شمار بی۔ او مروچی ڈیجیٹل دور توکا لٹریچر تہا کسمانک ڈرامہ یا فلم میں بلزنیں رول ہے کہ فلم و ڈرامہ ذریعہ تو وتی کلچر، وتی زبان، وتی ندارگ، وتی علاقہ درستاں پیش داشت کنے دنیا ہا۔ و آئی ذریعہ دنیا تو اثر انداز کت کنے۔ و مروچی مئے آ وڑا ڈرامہ بوگا ہیں ٹی وی آ، بلے پرائیویٹ بوگا نہیں۔ آ وڑا بلوچی زبان سرا ڈرامہ بوگا نہیں۔ اے وڑا فلم آ وڑا جوڑ بوگا نہیں۔ بوگا ہیں، بلے آ حساب نہ کہ سرپرستی۔ بلے اگاں ڈرامہ یا فلم دیما برو تو آ ہم لبزانک اہم ترین بہرے و زبان ہم پائدہ، کلچر ہم پائدہ و دنیا ہم پیش داری کہ تئی کلچر چچو زیبائیں، چچو خوبصورت ہیں، و آئی توکا چونیں نقش ہستیں۔ تو اے المی کہ ایشی واسطہ مزنیں کار و کردی بی۔ کار کردی۔ اچھا سر، من چو کہ پیسرا سوشل میڈیا گپ کو،